السلام عليڪم دوستو اوهان جي خدمت ۾ نئون پروگرام کڻي آيا آهيون رولو راڳي اسان جو پروگرام پسند اچي ته اسان جي چينل کي ضرور سبسڪرائب ڪجو مهرباني. ابو سائين وڏي سنڌ ۾ معنيٰ فنڪارن جي ڪمي ٿي وئي آهي پر فنڪار به هلن ئي ٻه ٽي ٿا. پهريون پهريون ڇمن ميرالي هلندو هو ڇمن واهه واهه سائين ان کان پوء ڇمن کي به ۽ پوئتي ڪري ڇڏيو ممتاز مولائي سائين مشهور ٿيو ٽاپ جو هلي ٿو جڏهن وري مان آيم فنڪار ٿي لٿم ميدان تي پٽا ڏئي ڀڄي ويندا منهنجو آواز اهڙو هاء ليول جو استاد جلال جو مرحوم جلال ماڻهو جو شاگرد آهيان پر منهنجو ڪلام ٻڌڻ جي لاء ڪو ماڻهو آيو ڪونه جيڪڏهن مون کي هن رستي ۾ هڪ اڌ ماڻهو مون کي منهنجو گانو ٻڌڻ جي لاء ملي وڃي ته واهه واهه ٿي وڃي ابا اهو اهو ولڻ آهي ڇا؟ ابا ويهه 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 ڪاٿي آهين ابا؟ اڙي ڇڏ ڪم سان وڃان پيو دير ٿي حڪم ڪر ڇا آهي؟ هي به ته ڪم آ نه يار. ڪم؟ ڇا جو ڪم آ؟ ڳالهه ٻڌ هي اڪيلو مان هتي ڪلام ٻڌايان پيو وڻن کي ۽ هوا کي انهن کي به ڪلام وڻندو هوندو آواز منهنجو ڏاڍو ڀلو اٿئي آواز منهنجو وڻئي ته پوء واهه واهه ڪجانء پوء مون تي خرچ ڪجانء مان البم ڪڍندم ته پوء جيڪي ٻه رپيا ٿيا اڌ اڌ کڻندم. اڙي ڇڏ يار مون کي دير ٿي ٿئي شهر ڪم پيو وڃان. قرب ڪر ويهه ويهه ٻڌ ٻڌ ڪلام. اڙي دل تي پٿر رکي منهنجا گانا ٻڌ نه ته ممتاز مولائي ٻيا ٽيا ڪجهه به ناهن ته ٻڌ ته سهي نه. استاد جلال چانڊيو ٻڌندو آهين نه تون؟ ٻڌندو آهيان پر تو بي سري آواز ڪري ٻڌندو سمجهه ڳالهه کي نه. منهنجي ڳالهه ٻڌ نه دنيا جي ليول تي استاد جلال چانڊيو باقاعده هاء ليول جو فنڪار آهي مان ان جو شاگرد آهيان ڪلام ٻڌ ويهه. ها ڀا چئو. ائين ويٺو آهين ڀلا ڀتي سڏ تي آيو آهيان ڇا؟ هي هي. توهان جهڙا فنڪار سائين دوهڙي ۾ ئي ماڻهو جو سج گم. شروع ڪر آ ڪر آ. دل لڳي دلبر سان منهنجي هن دل جو ڪهڙو قصور مان عاشق تنهنجو ڇو ٿو پوي ماڻهن کي پيٽ ۾ سور ابا ڏاڏا گهوڙا سڀ هلي آيا. مٿو نه کا ڪلام شروع ڪر. او آجو او آجو تجا ڪيا تي مان پراڻا سهڻا نه ڪري مون سان ماڻا پيارا نه ڪري مون سان ماڻا ۽ ڇا جو حجاب ۽ منهن تي نقاب ڪنهن جي دل وندرائڻ ڏاڍو ثواب او آجو تجا ڪيا تي مان پراڻا. اڙي ڇورا ڪنهن هوٽل تي وڃي بيرا پيا ڪر، 400-500 ملي پوندئي هن فنڪاريء کان. بابا ڳالهه ٻڌ نه، هوٽل تي ويو هوس، اتي جيڪي ٽوڪن ٿيندا آهن چانهه وارا، اهي ٽوڪن مون کان ويا چورائجي، جنهن جي ڪري هوٽل واري ٻه چار موچڙا واهي ڪڍيا ۽ مون کي پگهار به نه ڏنائين با، ان جي ڪري ته پنهنجي منهن سان ڪلام مان ڪيان ٿو. ابا ڪلام وڻيو منهنجو؟ ها ها وڻيو انعام ڏيانء ٿو. ها پوء جيڪو ٿي ڏي ڀلي، مثلاً 150 ڏي ته هوٽل تي وڃان چانهه ٿي پيان. ها. ها اچي اچي. هيڏي ڪيمرا به ماڻهو ڏسندا سڀ هوٽل وارا سمجهو گهر ڦشري ٿي پوندي نئون فنڪار آهي ٿورو داد ڏي وڻي ٿي ڪلام ٿورو ته چون وڻي. مري يار يار. ههڙو استاد جلال چانڊ جو مان ڪلام چيو هن همراهه کي وڻيو ئي ڪونه. اهڙا جوتا هنيا اٿئي سمجهه ۾ ئي ڳالهه ڪونه ٿي اچي مون کي. ڀائو معاف ڪجو اهڙي ڳالهه ناهي مهرباني نئون فنڪار آهيان.